الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. استغفروا ربكم إنه كان غفارا. أستغفر الله العظيم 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 أستغفر الله العظيم. لا إله إلا الله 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 لا إله إلا الله. يا الله يا رحمن يا رحيم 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 يا الله يا رحمن يا رحيم
يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم بسم الله توكلت على الله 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 اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة
وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. റഹ്മാനായ രാജ സയ്യിദായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിനെ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. കുറഞ്ഞ സമയമാണെങ്കിലും കുറഞ്ഞ തവണ ദിക്റുകളും സ്വലാത്തൊക്കെ ഞങ്ങൾ ചൊല്ലി അല്ലാഹുവേ അതെല്ലാം നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഇതിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ മുഴുവൻ പ്രയാസങ്ങളും നീ നീക്കിത്തരണേ റഹ്മാനെ. ഒരുപാട് ആളുകൾ വിഷമങ്ങൾ പറഞ്ഞു ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞിട്ടുണ്ട്. അല്ലാഹു എല്ലാവരുടെയും മുഴുവൻ പ്രയാസങ്ങളും നീക്കിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. കടങ്ങളെ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട്, പ്രയാസപ്പെടുന്നവർ അല്ലാഹുവേ എത്രയും പെട്ടെന്ന്, എത്ര ചെറുതാണെങ്കിലും വലുതാണെങ്കിലും കടങ്ങളൊക്കെ നീ വീട്ടിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ, വീട്ടിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ രോഗികളുണ്ട്, ആജിലായ ഷിഫ നൽകണേ അല്ലാഹ്, ഷിഫ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മാരകമായ അസുഖങ്ങളിൽ നിന്ന് ഞങ്ങളെല്ലാവരെയും നീ രക്ഷിക്കണേ റഹ്മാനെ, നീ രക്ഷിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മനസ്സിൽ ഒരുപാട് മുറാദുകളുണ്ട്, എല്ലാം ഞങ്ങൾ ചൊല്ലിയ ദിക്റുകളുടെയും സ്വലാത്തിൻ്റെയും ബറക്കത്ത് കൊണ്ട് ഹാസിലാക്കി തരണേ അല്ലാഹ്. വീടില്ലാത്തവർക്ക് നീ വീട് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മുതഅല്ലിമീങ്ങൾക്ക് വേണ്ടി സംഭാവനകൾ ചെയ്ത ഒരുപാട് ആളുകളുണ്ട്.
അള്ളാഹുവെ എല്ലാവരുടെയും ചെറുതും വലുതുമായ സംഭാവനകൾ നീ കബൂലാക്കണേ അല്ലാ, നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. എന്തുദ്ദേശം വെച്ചുകൊണ്ടാണോ മുതഅല്ലിമീങ്ങൾക്ക് നൽകിയത് അള്ളാഹുവെ അതൊക്കെ നീ ഹാസുലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ, ഹാസുലാക്കണേ അല്ലാ. അവരുടെ ജോലികളിലൊക്കെ വലിയ ഖൈറും ബറക്കത്തും ചെയ്യണേ അല്ലാ, സമ്പാദ്യത്തിൽ വർധനവ് നൽകണേ അല്ലാ, ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. അവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരിലേക്ക് അതിൻ്റെ സവാബിനെ നീ ചേർത്തി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ മജ്ലിസിൻ്റെ സവാബിനെ ഞങ്ങളിൽ നിന്നൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. അവരെയും ഞങ്ങളെയൊക്കെ നാളെ ജന്നാത്തു നഈമിൽ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളോടൊപ്പം ഒരുമിച്ച് കൂട്ടി അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനെ. ഗർഭിണികളുടെ സുഖപ്രസവം നൽകണേ അല്ലാ, മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ നൽകണേ അല്ലാ, ഉള്ള മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാ, വിവാഹപ്രായമെത്തിയവർക്ക് അനുയോജ്യമായ ഇണകളെ നൽകണേ അല്ലാ. റബ്ബന ആതിന ഫിദ്ദുനിയ ഹസന وفي الآخرة حسنة وقنا عذاب النار آمين برحمتك يا أرحم الراحمين بفضله صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.